بسم الله والصلاة والسلام على رسول الله. أهلا وسهلا بكم أخواتي الفاضلات أمهات تلاميذ سنة رابعة ابتدائي. في هذا الفيديو اللي راح نخصه بحول الله التقويم في الفرنسية كمراجعة للدروس اللي تناولوها لحد الساعة. إذا درسوا بطريقة عادية، إذا لدينا نص مجموعة من الأسئلة راح نجاوبوا تمرين فتمرين بحول الله. إذا أقرأ النص، التلاميذ راح يستمعوا. أولا نص بسيط جدا وشفنا مثله سابقا. Je m'appelle Yahya. J'habite le quartier des Douches. Ma maison se trouve en face du jardin, près de l'école, pas loin de la poste. أعيد. Je m'appelle Yahya. اسمي يحيى. J'habite le quartier des Douches. أسكن حي des Douches. Ma maison se trouve en face du jardin. منزلي مقابل للحديقة. près عندنا près وعندنا loin. près de l'école قريب. près قريب من المدرسة. pas loin هنا قلنا pas loin de la poste وليس ببعيد عن البريد. إذا راني قلت لكم إنه النص بسيط جدا. ماذا لدينا هنا أسئلة الفهم compréhension de l'écrit. عندنا écrit vrai ou faux. Ma maison se trouve en face du jardin. هنا وش قالنا ma maison se trouve en face du jardin. إذا هنا عندنا vrai صحيح faux خاطئ. إذا هنا لدينا صحيح. راح الآن نجاوب لكم شفهي، لكن الإجابة نخليها لكم، راهي موجودة فقط هنا باش ينتبهوا للتلاميذ. قلنا ma maison se trouve en face du jardin. vrai. ma maison se trouve loin de l'école. لهنا انتبهوا واش قالنا ma maison لهنا près de l'école. près de l'école قريبة من l'école، لكن هنا قالنا se trouve loin. هي بعيدة عن المدرسة. هنا عندنا فوق. وابيت يحيى. أين يسكن يحيى؟ ببساطة شديدة نكتبوا هنا قالنا جابيت لو كارتي دي دوش. احنا ما نكتبوش جابيت، نكتبوا يحيى أبيت لو كارتي دي دوش، يسكن حي دي دوش. إذن ماذا لدينا relève du texte un nom propre un nom commun. هذا الدرس راهم يفترض أنهم تناولوه le nom propre et les noms communs. وش هو le nom propre؟ ببساطة هو اسم شخص أو مكان. الاسم الخاص يكون خاص بهذاك الشيء. أنا نقول لكم مثلا ألجي، نقول لكم بليدة، قسطنطين، تمن راست، أدرار، نقول لكم أورو، نقول لكم بجاية، تيبسة. هذه أسماء مدن خاصة بالمدينة. هذه راهي نو بروبر. نقول لكم أحمد، علي، خديجة، هذه أيضا نو بروبر. لكن لما نقول لكم مثلا إلاف، تلميذ، هذه تلميذ تشمل كل التلاميذ. إذن اسم عام مشترك، كوما هو مشترك. إلاف هو تلميذ يشمل كل تلميذ يصلح عليه هذا الاسم. مثلا نقول لكم مثلا لو شا هذا اسم حيوان. لو شا هذا تدخل تحته كل أسماء الحيوانات، هو نوم كوما. لكن نقول لكم مون شا سابيل مينوش، قطي اسمه مينوش اللي هنا اسم قطي فقط. إذن هو اسم خاص، هو بروبر. إذا نجيو لهنا وعلامات لو نون بروبر وش هو؟ أنكم توجدوه يكتب بدايته ماجيسكيل. لاحظوا لهنا يحيى دي دوش، هذه ماجيسكيل، هذا نون بروبر خاص بهذاك الطفل فقط. هنا مثلا عندنا جاردان، عندنا لابوست، عندنا لا ميزون، هذه دي نون كومان. نتوما تخيروا واش حبيتوا، أسماء مشتركة.
وبحول الله إذا كفاني الوقت راح ندير لكم درس خاص غير بهذه، لأنه راح يتبعهم هذا الدرس حتى سنة 5. إذا ماذا لدينا هنا؟ ماذا لدينا مي أو فيمينا. ضع في ولا حول إلى المؤنث. هنا le verbe mettre. كريم est un voisin. كريم est un voisin. هنا درستوا أنه لما نحولوا إلى المؤنث الحالات اللي درستوها لحد الساعة أنه نضيف لو أو. هنا نقولوا كريمة est une voisine. هنا فقط انتبهوا أبنائي، أحيانا ما يمدلكمش هذه الأون، لازمكم تحولوها نحولوها أون. كريم est un voisin، نرجعوها كريمة est une voisine. التمرين الخامس remplace les noms par il ou elle. عندنا ضميرين il هو، elle هي. أمينة habite le quartier حسيبة. هنا واش نقولوا؟ habite le quartier حسيبة. أمينة هي elle. علي habite le quartier حسيبة. هنا واش نقولوا il. هذه راهي من الأمور البسيطة، يعني الضمائر راهي من الأمور البسيطة. هنا عندنا complète je suis à la maison. عندنا هنا قلنا je suis le verbe être. هنا عندنا tu واش نقولوا à la maison. nous واش نقولوا à la maison. إذن هنا لازم يكون حافظ le conjugaison du verbe être. واش عندنا لهنا؟ عندنا نقولوا tu es à la maison. nous sommes à la maison. كل هذه راح نشوفوها الآن مكتوبة. وصلنا l'expression écrite. هنا ماذا لدينا؟ complète par face, la mosquée, maison, stade. هي شبيهة جدا للنص للسند الأول. je m'appelle. هنا راح يحط اسمه. ماذا عما يتحدث هنا؟ ما se trouve en. هنا ينتبه مادامنا قلنا en يعني الكلمة اللي تجينا بين. du magasin à côté de pas loin du. أعيد je m'appelle se trouve en du magasin à côté de. هنا عندنا pas loin du. هنا عندنا je m'appelle يحط اسمه. عما يتحدث ma maison se trouve en. مادامنا قلنا هنا en وش لازمنا نقولنا؟ هنا عندنا face، عندنا هنا la mosquée، عندنا maison، عندنا stade. إذن en face du magasin à côté de واش نقولوا هنا؟ pas loin du. هنا عندنا stade وهنا عندنا mosquée. والله هنا mosquée de la mosquée، هنا pas loin du stade. هذا التمرين الحقيقة غير تابع للتقويم، أنا فقط أضبطه لأنه هذه النوعية من التمارين لازم يتحكم التلميذ فيها. هو تصريف le verbe être، conjugaison du verbe être، لازم التلميذ هنا يتحكم فيها. وأيضا في كل الامتحانات والتقويمات تكون عندنا هنا الضمائر وهنا عندنا le verbe être مصرف، فقط راح يقوم بالربط. إذن أخواتي اللي هنا أترك لكم التصحيح. هاهو التصحيح كاملا، وأيضا تجدونه باه يسهل عليكم أكثر وأكثر تجدونه في الرابط المثبت مكتوب، يسهل عليكم أنكم تحملوه ولا تقراوه أفضل من الفيديو. إذا نتمنى نكون نفعتكم إن شاء الله. ما تنسوش الدعم الكبير للقناة بالتعليقات وأيضا باللايكات، ونقول لكم في أمان الله.